Êvarê elhamdulillah em giştê dikevin malê xwe, em rûdinên, kareba me hes ji êvar vê dikeve he saet 11 12 bi şev û zarokê rûdinên û bilakis wexta derbe lê dikeve kêf dikin, dibêje wek şuxlê fitaşayê ye. Nan tu zanin zarok çawa ne yanî. Hewqasî nadeqiqînin. Em mala xwe rûniştîne, em û cîranê xwe gelek hene, şuxlê pênc şeş mal heft mal in, em giştik cim hevdu rûdinên. Û viya daricin viya, viya daricin viya, em giştik malê xwe ne. Ve belediyê me jî esasê belediyê me ne belediyê Ordexan û ne xeyrî Ordexan û. Em vê dera hanê em xwedî bûn, em vê dera jî bimirin. Em sibê zû tên saet 7 8 em tên mehela xwe, heya êvarî saet 6 7 êvarî em diherin. Sibê zû ha êvarî. Em tê dimînin. Birê min Sedûn e, ew jî mehela wî Simanê û a min jî Ferûcayê. Em tenê anoka di vê hareta de em tê dimînin heya êvarî. Û em neherikin. Û qedaif ma qedaif tên em ji te re nabêjin nayê. Bes dora me nakeve, hêla Rebîat û heya Dirdara lê dixin û li hêla Mihermere û Wesîha û Masîha wan giş ew jî lê dixin. Û sê berî usbuekî sê çar qedaif ew jî li vê dera hanê hêla birakê me Serwerd ma Serwerd li vê dera jî ew jî kerd mexsela wî wan. Tiştek elhamdulillah tişt ti mudarret tune yî. Xêra Rojava jî înşallah Rojava me vegere wek berê û înşallah avanê murtezeqê Erdogan û giştik derkevin. إيه، جيش الحر هم يستهدفوا المدني، يضربوا الأطفال، يضرب كذا شغلات، يضربوا عشوائي وين ما تجي ضربة، مو سائلين. عالم ساكنة مدنية ما يخلوها تقعد شغلة، يضربوا الأطفال، يصوبوا مدنية، يضربوا معي. وطلعنا مشان ما يتصوب الأطفال، يضربوا من قاد عشوائي، ذولاك يضربوا، صار احنا بالخط جبهة يعني، وطلعنا هنا مشان ما يصوبوا الأطفال وشغلة شيتين. والله حاليا ساكنين، ما لحد الآن ما، بالبارح صار ضرب بعد أبو راسين، وهنا ما صار شيء حاليا. هو ما وين بدنا نطلع يعني حاليا؟ بدنا نظل هنا بأبو راسين. إيه، في خطورة، بس إن شاء الله ما ننزح مرة ثانية. في خطورة علينا، الحياة المدنية في خطورة إن شاء الله، إن شاء الله ما ننزح. يا دول يا عالم، في قاعد تشوفوا العالم قاعد تنظر، قاعد تنضرب، قاعد الشغلة، شوفوا ايش قاعد يصير بالشعب، شغلة شيتيني. العالم قاعد تنظر مدنية كذا، قاعد تصوب، تطلع من بيوتها، قاعد كذا تشرد العالم، قاعد كذا شيتيني. اسمعوا صوتنا، قاعد العالم قاعد ايش قاعد يصير في المدنية، قاعد تنضر الشعب. أنا أخاف على أولادي ما يتصوبوا من تركيا، ونزحنا، ما نريد بدنا ننزح مرة ثانية. ما بدنا مناطقنا تحتل من دولة تركيا، بدنا نعيش بسلام وخير وسلامة. نستفقد الأيام هذيك بأمان، كنا بخير وكذا، كل من قاعد ببيته ومسطور. في خطورة لأنه عم يضربوا عشوائي. لا أنا ولا ولادي ولا أهلي ولا بنوب، من أول ضربة لسه ما طلعنا بنوب. ما أطلع، ما زال في عساكر وفي قوة هين ما أطلع. إيه ما طلعوا أطلع معاهم، بس ما زال موجودة القوة العسكرية هين أنا ما أطلع. نستنكر أي عدوان على القائد عبد الله أوجلان وعلى أي شبر بالأراضي السورية. المؤامرة مؤامرة على الشعب السوري بالكامل من كل الفئات، عرب وكراد وسريان وأرمن، من كل الجهات. مؤامرة دولية على الشعب السوري. تركيا متآمرة مع كل الدول، متآمرة مع أمريكا، متآمرة مع روسيا، متآمرة مع دول أوروبا كلياتها. بدها مصالحها، مصالحها وين تتواجد؟ تتواجد بالأراضي السورية، وقاعد تهجم على الأراضي السورية لأنه متآمرة معه. المؤامرة التركية والعدوان التركي مستمر على القائد عبد الله أوجلان وعلى مسيرة الشعب بروج أفا وبالأراضي السورية بالكامل. نحن راح نظل ببيوتنا وراح نقاوم المؤامرة التركية ضد أي شبر بالأراضي السورية، ونحن ما احنا طالعين من بيوتنا، وما زال في قوة عسكرية موجودة، احنا موجودين.